السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد ارسلان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ارسلان مخلص۔ امید ہے سارے دوست بھرا خوش ہوسو، ساݙی وی دعا ہے خوش وسدے رہو۔ اڄ دی ویڈیو وچ ہک انفارمیشن ہے، چھوٹی جئی شارٹ کٹ انفارمیشن ہے، لیکن تہاݙے واسطے ٻہوں وݙا ایندے وچ فائدہ تھی سڳدا ہے۔ ویڈیو چھوٹی جئی ہے، شارٹ کٹ، پوری سݨ گھنو ہے، تہاکوں ٻہوں وݙا فائدہ تھیسی، ایندے وچ ٻہوں فائدہ تھیسی، امید کرینا میں۔ انفارمیشن اے ہے ویورز کہ میں کجھ ݙینہہ توں پہلے تساں ݙٹھا ہوسی، میں اپݨی ہر یوٹیوب دی ویڈیو وچ ہک اپݨی پکچر لیندا رہ ڳیا، ہک فوٹو لیندا رہ ڳیا، ہک سائیڈ توں لا ݙینا ویڈیو دے سٹارٹ یا ویڈیو دے اینڈ تے۔ اے پکچر میں لئی ہئی، سامݨے تساں ݙیکھ وی سڳدے ہو، لیندا رہ ڳیا۔ تاں او ایں وجہ توں لیندا رہ ڳیا کیونکہ میں اپݨی پروفائل چینج کرݨا چاہنا یوٹیوب دی۔ یوٹیوب ہے یا ٹک ٹاک ہے، انہاں دی پروفائل چینج کرݨ نال کیا ہک سسٹم تھیندے یا میں کیوں لئی ہے، او وجہ اے ہے۔ ویڈیو دے وچ میں ایں وجہ توں لئی ہے پکچر تاکہ یوٹیوب میری پکچر کوں صحیح طرح ݙیکھ گھنے، پتہ ہووے یوٹیوب کوں کہ اے ایندی پکچر ہے، اے یوز تھیندی پئی ایندے ولاگ یا ویڈیو وچ، تاکہ میرا کوئی مسئلہ نہ بݨے۔ کیونکہ ٹک ٹاک تے یا یوٹیوب تے تساں پکچر اگر چینج کریسو تاں تہاݙا ویوز لڳے ویسن، تہاݙی عوام کن ویڈیو نہ ویسی، ویڈیو وائرل نہ تھیسی۔ کیونکہ اے میں ولا تجربہ وی کیتا اپݨی ٹک ٹاک تے، میں اپݨی پروفائل چینج کیتی ہے، جیڑھی وجہ توں میرے ویوز لڳے ڳئے۔ ایں وجہ توں ولا میں اپݨے یوٹیوب تے ویڈیو ولاگ دے وچ اپݨی پکچر ݙتی ہے میں، تاکہ میری پکچر اگر میں پروفائل چینج کراں تاں مسئلہ کم بݨے یا نہ ہووݨ دے برابر بݨے، نہ بݨے۔ یعنی اے انفارمیشن ہے پئی، اگر تساں کوئی دوست وی ٹک ٹاک تے یا یوٹیوب تے اپݨی پروفائل چینج کرݨا چاہندے ہو تاں کوشش کرو، اگر نویں اکاؤنٹ بݨیندے ہو تاں ہمیشہ پروفائل او بݨاؤ جیڑھی تہاکوں چینج کݙاہیں نہ کرݨی پووے۔ بالکل اگر چینج کریندے ہو تاں پہلے اوکوں یوز کرو یا اچھے طریقے نال، صحیح طریقے نال، موقع ݙیکھ کے حساب نال یوز کرو تاکہ کوئی مسئلہ نہ بݨے تے تہاݙے ویوز وی نہ کم تھیون۔ انفارمیشن ہے پئی، میں آزمائے خود وی، تے اللہ خیر کرے۔ باقی تساں صحیح طریقے نال چلسو تاں امید ہے تہاݙے ویوز نہ گھٹسن، تے میں وی ایہو کوشش کریندا پیاں تے پروفائل وی چینج کرݨ دی میݙا اصلاح ہے۔ باقی اللہ خیر کرے، ساݙی تاں دعا ہے جتھاں وسدے رہو خوش وسدے رہو، وت کہیں اچھے ماحول نال، کہیں اچھے انفارمیشن نال، کہیں اچھے ولاگ نال، کہیں اچھے شغل میلے نال ملسوں، تے تب تک کے لیے اللہ حافظ۔